دروت دراہ بات، شرپمندیں چاروک گوشداروکاں، من احسان خان۔ شرا دو جاگہ نشتیت، وش دراہ سلامت باتت، امروز بہار باتت، گم و گڑتی مگنداتت۔ شرپمنداں، وھدے ما کراچی ءِ گپا جنیں، کراچی ءِ بلوچ دمگ و علاقہانی گپا جنیں، لہتے انچیں دمگاں کہ ہودا مارا بلوچ ءِ دود و ربیدگ، بلوچ ءِ زندمان شریں وڑیا گندگا کیت۔ چرا دمگاں یک دمگے ملیر ایں کہ ملیر ءَ ما آئی ءِ سرسبز و شادابی ءَ بگر، آئی ءِ کہ استیں دود و ربیدگ، بلوچانی زندمان، او بلوچ ءِ گوست ءِ زندمان، انوگیں زندمان، اشاں کلاں کہ استیں ما اشانی بابت ءَ گپ جنیں۔ مرچی گوں ما ہم دیوان و ہم تران انت واجہ سلیمان کلمتی۔ واجہ سلیمان کلمتی، ما ترا وش اتک گوشیں، وتی منتوار ایں کہ تو مارا واجہ وھد دات، گوں ما ہم نیاد ءُ ہم دیوان ایں۔ واجہ سلیمان، شما وتی جند ءِ بابت ءَ بگوش کہ شمئے پیدائش، ودی بوگ ءِ ہند جاگہ ہمدا ملیر ایں و آ میتگ ءِ نام چی؟ ما واجہ یاد ایں، ما نشتگیں ملیر ءَ، ایشی میتگ نام شرافی، شرافی حاجی شاہ علی گوٹ۔ حاجی شاہ علی گوٹ باز قدیمی گوٹے۔ مارا نہ یاد ایں، ما و ہمدیں، ما دگہ ہچ جاہ نہ شتگیں۔ و مئے پت استیں چہ مکران ءَ چہ اتکگاں، گڑا ہمدا نشتگاں۔ و پیسرا استیں اے حاجی شاہ علی میتگ ءَ مئے پیروکاں اتکا، ایشی ءَ چہ ساری پیرو حاجی شاہ علی ءَ چہ دگہ لہتے نشتہ بیتگاں، آ گبول ءِ ہاری بیتگاں۔ و گبول وت ہم بلکہ اے زمینانی مالک نہ بیتا، پیسری داستان ترا گوشاں بنیاد ءَ چہ۔ جی، جی۔ اے زمین بیتگاں حسن خان رند ءِ۔ حسن خان ولد محبت خان۔ آئی گڑا چی استیں، اے اللہ بخش کہ خداداد گبول کہ بیتا، خداداد گبول ءَ مال ءِ واپار کتا، مطلب پس ءِ گوک ءِ انچیں واپار کتا۔ گڑا ایشی ءَ ٹیکہ ءِ رستہ مئے انگریزانی فوج ءَ گوشت ءِ رسینگ ءِ۔ گڑا ایشی ءَ ہمے ٹیکہ رستہ، اے و چونایا بھی واپاری بیتا۔ گڑا ایشی کاروبار ہدایا شر کتا روزگار۔ ہستے ات ایشی ہمینچو زر جمع کتا، گڑا ہمے زمین ایشی ءَ حسن خان گورا چہ زیراں کتگاں۔ زرتگاں، زرتگاں، حسن خان رند زمین ایشی ءَ زرتگاں۔ ما کہ اے ٹائم ءَ مئے مردم ادا اتکگاں، اے زمین گبول ءِ بیتگاں۔ کئی بیتگاں؟ خداداد گبول۔ اے خداداد گبول ہمے کہ خداداد کالونی اودا کالونی استیں، اے ہمشی نام ہے۔ نبیل گبول ءِ پیرک ہمے مردم۔ مزنیں مردم۔ اے زمین ایئرپورٹ ءَ، ادا ایشانی زمین سک باز انت گبول ءَ۔ او اے ہم گوشن کہ کراچی ءِ 60% زمین بلوچانی بوتگ۔ گیشتر ادا زمیندار مردم یکے گبولاں، یکے کلمتیاں، یکے جوکیاں۔ جی۔ او سیمی طبقہ استیں برفتاں۔ صحیح۔ اے استیں کراچی قدیم، قدیم ترین باشندہ ہیں۔ بلکہ مقامی ہیں کراچی ہمیں۔ مئے کلمتی مکرانہ شتا اتکاں، بلے اے انچو سمجھ کہ یہاں ریاست بیتا۔ صحیح۔ پرچے کہ ادا اے سفر ءَ کہ مردم شتا اتکاں، گل حسن کتاب وت کہ لکھی تھی نا۔ جی ہاں۔ گڑا مغلاں بھی شاں پیسو داتے کہ شما اے یعنی حفاظت بکنے قافلہانی۔ ہمائنی واسطہ شاں پیسو داتے، شما قافلہانی حفاظت بکنے، راہ چہ روگ آگے۔ صحیح۔ اے قافلہ کجا چی اتکگاں؟ اے قافلہ مطلب سوداگر بیتگاں، مسافر بیتگاں، اے دریا و نزدیک ہے نا۔ صحیح۔ اے واپار لین توکا شتا اتکگاں۔ جی۔ گڑا اے کلمتی قبائل شان ذمہ زرتا۔ او آئی استیں شان ٹیکس داتا۔ صحیح۔ مغلاں۔ تو اے خوشحال بیتگاں، شر بیتگاں۔ مطلب کلمتی قبائل قدیم ءَ چہ ایشانی رفت و آمد راستیں، ہاں۔ بلکہ انچو سمجھ کہ اے ہمے ملک ہیں، آ ہمے ملک ہیں۔ جی ہاں۔ اے سرحد نہ گیشتگاں روچی۔ ہما زمانگ مطلب ملک توتا چوکنڈی ہستیں، آ بھی مئے یادگاران توکیں۔ اگاں تو لوٹے وندرا، اودا کلمتیانی قدیم، قدیمی قبر ہستاں۔ کہ آ استیں ہما اوائلی دور ءِ گاں۔ صحیح۔ اے پدا رندا ترقی یافتہ دور ءِ گاں۔ ادا کلمتیانی بلفتانی جنگ بیتگاں۔ نی باز مردم گوشی، بلفتانی کلمتیانی جنگاں کہ کیش کو نا قصو، آ گوشی، یاری، ما مکران بلفت نہیں تھا، شما چطور مڑتے؟ واجہ ما سندھا مئے جنگ بیتا ہے۔ مارا کہ ادا کلمتی گوشاں، اے ما سندھا نشتہ بیتے ہیں، لٹا نشتہ بیتے ہیں، اے نام مارا چمداں چہ لگتا۔ نی وقتاں کہ ما لٹا نشتگیں، وہداں اے اصول بیتا کہ کسی مردمے مرتا، یک مردمے اوداں دفن بیتا اور چکا دیر بیتا، ہموداں برتا دفن کتگے۔ ہمے رواجاں چہ گڑا اے استیں قبرستان مئے ہمے معروف بیتا۔ اچھا، اے کہ مطلب جنگ وجہ تئی گپا دیما برے، بلے اے کہ مطلب اے برفتانی یا کلمتی و جوکیانی جنگ بوتا، گوشت کہ 20 جنگ تقریباً بوتا اشانی میانا۔ کلمتیانی و برفتانی جنگ ہم بیتا، آ انگا مختلفیں جنگے۔ جوکیاں گوں رندا مئے سندھ پشکپتیں کلمتی بیتگ، مئے راج کہ پرشتہ، اے ہمدا پشکپتگ نا۔ گڑا جوکیاں گوں گیشتر اشانی جنگ بیتگ۔ مئے جنگ ہما قدیمہ گوں بلفتاں بیتگ۔ گڑا استیں اے راج سستہ وتی ڈولا بیتگ۔ گڑا خیر مئے رفت و آمد بیتا۔ بلے آ انچو سستگاں کہ آیاں سرداری گڑا اشانی نیما شتا نا۔ صحیح۔ سرداری چہ مئے قوم دست زرتا۔ اگر تو قصہ لوٹے گڑا اے ہے یا قصہ ترا بوشن دست سرداری چتو اشانی نیما شتا۔ ایشاں کہ مغلاں اے پیسو داتگاں کہ شما اشانی حفاظت بکنے۔ گڑا واجہ ایدان چہ ایشانی قافلہ شتگ ہندوانی ہنگولا۔ ما گوشیں ہنگولا، گوشیں ہنگلاچ نا۔ صحیح۔ نانی پیر ہندوانی۔ جی۔ ایشانی حج ایں تو سمجھ۔ اے کہ رواں اوداں، ایشاں واجہ مئے کلمتیانی اوداں چیزے استیں اگورا، ایشانی کلات ہموداں بیتا اگورا۔ لٹی کلات نام سرنگا علاقہ مردم زاننت۔ جی ہاں۔ گڑا ہموداں محمد بیت زردار نواسگ، زردار برازت کیں ٹوٹا ہے۔ گڑا واجہ ہمے محمد ءِ چوکا و دگری ءَ ہمے چیزانی سرا حملہ کتا بکالانی ءَ۔ اے گورانی سرا حملہ کتا پولتگاں۔ آ پدا اتکاں اے راجگور ءَ ہر شو مردم مارا جتا۔ دو مردم بھی آنی کشگ بھی۔ ہما کہ ایداں چہ ملک ابراہیم گون کنت، ہما دوئیں مردم کلمتی گوشن شما اڑے شم مجن ہے، مئے مردم اے کیا گوشاں، اے محمد پارٹی ءَ۔ اے آنی ہبرا نگراں، ہمے دوئیناں جناں۔ اے دوئیں مردم کشگ بیتاں، گور پدا پروشتاں شتاں وار۔ اے اوداں چتگاں، آ راجاں رمبتا اتکا۔ کہ ہم ما شما براتیں، آ مرد مارا زر دئیگا، ایشی سنبھالگے۔ تو زراں شما ایوکا ورگے، مارا و نہ دئیگے۔ صحیح۔ پرچی کہ مرکزا چہ صوبہ طاقتور بیتا نا۔ صحیح۔ صوبہ طاقتور ہیں، آ زراں ورگے۔ جی۔ چو وجہ نبی۔ نی گڑا بیا فیصلہ کنیں، شما مردم جتگاں۔ گڑا مئے راجا گوشتگ کہ مئے استیں دو گپاں۔ ما شمارا خون بہایا دیں، یکی ما شمارا سانگ دیں۔ بیا فیصلہ کنیں، مسئلہ اے نہ۔ آیاں گوشتن نا، یا شما پاگا دستا بزیرے، یا ہمیں مردم مارا بزیرے، ما اے دیوان تو وشن گردنا جنیں۔ مئے راجا گوشت، اے ٹکو گڑا مئے پاگا چی دیر نہ ہے۔ اے ٹکو ما وتا نہ جنیں۔ جان دے پاگا بزیرے شما۔ کہ شما مردماں لوٹے دیوان توکا جنے، گڑا اے ٹکو کدی شودگ بی؟ ہاں، نہ بی۔ اے نہ بی۔ ایشی ءَ چہ ما گڑا دست زرتا۔ پاگ گڑا ہمے مردن نیما شتا۔ گڑا آ ہمچین وتی رنگا بیتاں، گڑا مئے راج سستگاں انچو نا، انچو لاتے مردم مئے کرا استاں، پاڑواں، مرگراں، بگوایاں، دگراں، لاتے آنی کرا استاں، لاتے مئے کرا استاں۔ بلے نی آ ہمے سندھ ءَ کہ نشتگاں، آیاں پدا روگ اینگو شوق نہ بیتا، پرچہ آ مارا چہ اکثریت توکا ایں۔ صحیح۔ گڑا آ ہمے زبان بھی آہاں چہ شتا کہ آنی میل و ملاپ نہ بیتا انچو نا۔ صحیح۔ اے ایشانی داستان بیتا وجہ۔ صحیح۔ اے مسئلہ استیں شرافی ہے۔ جی۔ شرافی گڑا اے گبول من ترا قصو کو۔ گڑا زمین بیتا نی خدا داد گبول ہے۔ خدا داد گبول ہے، مئے مردم بیتا اتکا، پیسر اتکا دوست محمد صاحب، صاحب داد اتکا، صاحب داد، صاحب داد دوست محمد۔ مئے بیتا باز وقت ہمیں بیتا، یا آبادی کتا ہم گبول کرا۔ گڑا دگہ یکے ترپوزان آتکا، ما آتکاں، تو آتکاں۔ گڑا ہمدا ننداں بیتاں، گڑا آخر سن وقت گوزاں بیتگاں۔ گڑا آخر پیرو حاجی شاہ علی ہستیں، مکران ءَ چہ اتکا، اے حاجی شمبے کلمتی ووٹ ءَ ملیر ءَ۔ گڑا آئی ءَ اشکتگ انگو زمین استاں شر ایں۔ اے کجا کرنا زمانگ ءَ چو، مطلب تاریخ اے تو تاریخ کجا مارا زمانگ ءَ؟ یاد نہیں۔ ہژدہمی کرنا، نوزدہمی کرنا، ایشا چہ پیسر؟ تقریباً نوزدہمی کرن۔ نوزدہمی کرن۔ نوزدہمی کرن اول سر۔ چہ کجا اتکگاں؟ چہ مغربی بلوچستان ءَ؟ پیرو حاجی شاہ علی ہستیں، چہ دشت اتکاں، درابول کو ہستیں نا؟ جی ہاں۔ ہمودا اے جان نند بیتا۔ اودا چہ اتکا ادا حاجی شمبے گوٹا۔ حاجی شمبے گوٹا چہ اتکا ادا۔ ایشاں ہستیں گبولا ہوں گپ جتا۔ گبولا ایشاں زمین داتگاں آبادی واسطہ۔ گبولا اشتار جو من غرض میں شما حالی کنتے۔ شر ہیں۔ وہ آیاں گتو داتے، گتو مطلب آبادی یک حصہ ہے، گبولا داتگے۔ کہ آ زمینداری، مطلب شرط و شرائط ہیں نا، جی۔ کہ من تو منی زمین نظیر لازم چیزے من دے نا۔ ہمیں رنگ گڑا مئے قوم آیا بیتا، گڑا حاجی ہاشم اتکا، حاجی ہاشم۔ حاجی شاہ علی ءَ چہ پد حاجی ہاشم۔ ہاں، ہاں، یہ درتی تو رندا پدا۔ رندا اتکا۔ نی استیں ما مضبوطیں شکل تو آئے۔ آودی دو لوگ داں، دو لوگ داں، آیا میتری نام نہ بیتا۔ جی ہاں، اے گپا دیما برے۔ ہاں۔ بلے اے مردم کہ حاجی شاہ علی و آئی چک و پسند کہ ادا کایاں ننداں، گڑا آہانی ادا کہ استیں روزگار، کار، زمینانی آبادی، آبادی بھی، کشت و کشاری بھی، یا دگہ کاروبار و دگہ بیپاری و دگہ چیزانی نیمگا ہم رواں۔ واجہ ما تو استیں تعلیم آ زمانگ ءَ تعلیم ءَ ہاں، چیز تعلیم بوتا۔ متعلق بھی ترا گوشاں، پیسر ترا یہ برا گوشاں۔ اصل ایشی کہ مئے مردم کشاورز و مالدار ہاں۔ مئے مردمانی کار ہمے بیتا۔ آ کہ ادا اتکاں، آیاں زمین دیتا، پرچی کہ آ گڑا کشاورزی ءَ لگتگاں۔ نی تو یک ہبرے بچارے، کدی کدی بچارے، لیاری ءَ درو سرباز ءَ، سراوان ءَ، ہما گورو مردم ءَ۔ آ ہما طبقہ بیتگاں کہ آ مزدور پیشہ بیتگاں، اوداں چے بھی۔ آہاں اے شوہاز نہ کتے کہ زمینداری کجا بئیگے نا۔ آیاں ہمودا عملی رستا، عملی کتا۔ او مئے مردم آبادکار بیتگاں، آ اے دیم اندرون توکا اتکگاں۔ گڑا ادا اندرون سندھا کہ اتکگاں، گڑا مئے مردم ادا ملیر اتکگاں، تی قدیم باشندہ بیتگاں ادا نا، رفت و آمد بیتگاں، گڑا ادا اتکگاں۔ ادا وجہ گڑا گبول اشاں زمین داتگاں، پیرک چک نماسگ درو ہمیں زمینداری و منسلک بیتگاں۔ و آیاں زمینداری شوق بیتا، آخرا کہ انچو بیتا، نی استیں حاجی ہاشم ات۔ حاجی ہاشم استیں پیسرا ہمے کوش گما آبادی کتگے ہاں، پیرو حاجی شالی ہاں۔ ہاں۔ چات جتگے، 10 فوٹ تقریباً کم ترا آپ بیتا۔ نی آپ، نی لاتے گوشی کہ سراپی، مطلب کہ آپ برز بیتا۔ تو سراپی ءَ چہ ایشی نام شرافی بیتا۔ اچھا، سراپی ءَ چہ شرافی۔ سراپی ءَ چہ اچھا۔ شرافی بنتا، تخلص استعمال میں مال گڑا جی، خبر، جی۔ خبر روش بدل بیتا نا۔ ہاں۔ سراپی ءَ چہ یہ شرافی بنتا۔ ہاں۔ وجہ گڑا حاجی ہاشم اتکا، حاجی ہاشم دگہ دو ناکوزت بیتا، یکی رضائی چکاں، یکی شمبے ہیں۔ یکے بیتا پیو یوسف۔ شمبے انو ہمشی کہ آئی میتگ ءِ نام حاجی شمبے میتگ۔ حاجی شمبے گونی یوسف اشی پیرکیں، اے شمبے برات ہیں۔ جی، جی۔ مشتاق پیرکیں۔ جی۔ گڑا اے حاجی ہاشم گوں بایوار بیتگاں۔ اشاں لاتی کوش جتا۔ کوش چیے بیتا، کوش شکل ترا اشاں۔ کوش بیتا یہ گوک چپوستی۔ گوک پوست ڈولا یک مشکیزہ بنائینتگیں۔ نی آپ سربر انت، 10 فوٹ ہے نا۔ ہاں، ہاں، ہاں۔ نی یہ گوک ہستیں ہمیں کشتا، دی گونڈیں بچکی داشتا، یہ ایک سادی شن پشتا بستا، آ ایک چکتا، اشی آپ در ریتکگاں۔ واہ۔ ہمیں رنگا واہ۔ یکی زان 2 ایکڑ، 3 ایکڑ، 4 ایکڑ زیادہ آبادی نہ بیتا۔ پرچہ کہ یہ چات کوش گما آپ کچگ، مشک گما کم کہ آبادی مشکل ہے۔ صحیح، صحیح۔ بلے ایشاں جد و جہد کتا، ایشاں آبادی کتا۔ ہاں، ہاں۔ یہ کوش شکل ہمیں بیتا، گڑا استے استے 1935 ءَ حاجی ہاشم ءَ اولی انجن شتا لاہور ءَ گپتا۔ 1935۔ 35 ءَ۔ واہ۔ گڑا ادا شرابی آرتا انجن فٹ کتگی۔ انجن فٹ کتگی، گڑا انجن سرا آبادی ودتا۔ گڑا حاجی ہاشم دیما روان بیتا۔ دگہ انجن اے دیما ایر کتگی۔ او دگہ یکے انگا ہما دیمتر حاجی شمبے گوٹ کرا ایر کتگی، سئے انجن بیتاں۔ سئے۔ یہ درو شریداراں، سئے شریداراں۔ گڑا اشاں آباد کتگا۔ آبادی چن ودگا۔ ایشی چہ ساری گڑا یک زمانگے بیتا کہ یہ زمین مئے گورا چنتے نی میمڑ زمین گوشنتے، یعنی استیں، یہ استیں بیتگا خداداد گبول ہے، آئی بچ بیتا نام گل محمد۔ یہ گل محمد زمین بیتگا، گڑا یہ حاجی ہاشم ءَ گوں دگہ سئے شریدارا۔ آ نام غریبان کتی کہ تین بھائی۔ آ سادہ لوہیں مردم بیتگا، سنگر بیتگا ذات ہے۔ گڑا یک سالی ءَ چرند آ اشتم ما زمین نہ بہا کنیں۔ خدا بزن چی خوف اندر کہ کلمتی میں زمین نہ وراں وری تو۔ گڑا اشتی ما بہا کنیں۔ آ روچی حاجی ہاشم گڑا انچو زر نہ بیت ہمچن بزیری۔ گڑا شریں وجہ تو بہا کنیں۔ ایشاں زمین بہا کت۔ مرد کے بیتا سومر گانگریٹی ملیرا۔ آئی ہستیں میمڑی در گپتا قاسم دادا بھائی۔ قاسم دادا بھائی ہم زمین خرید کتگاں۔ یکے خرید کتگ انت، شر ہمائی ءَ۔ نی آئی ءَ گوشتگ کہ منا مردمے لوٹی چن کار واسطہ۔ حاجی ہاشم ءَ گوشتگ، شر مردم منی کرا است ہیں، لال محمد جان محمد دات کی بات لائقیں مردم، میں صحیح۔ ناکوگ ہیں۔ صحیح۔ گڑا آئی ءَ دات کی، آئی ءَ زمین آباد کتگ۔ چیزے وقت رند آئی ءَ گوشتگ کہ بیا ما استیں یہ زمین بہا کنگا۔ کیا گو؟ اے میمڑا۔ کیا زرتاں؟ میمڑ گورا چے خرید کتاں، کے ڈی اے والا ہے حکومت ءَ۔ کے ڈی اے خرید کتاں۔ لالم دا چی تو آباد بکن، بوار ہر دے آ مردم کایاں۔ ہاں۔ گڑا تو زانے آ زانا۔ ما انی تئی حوالہ کنگانے، آ حکومت ءَ زرتاں کے ڈی اے۔ گڑا آ شتگاں۔ گڑا یہ زمین ہمیں دانشن کے سونی ہم تچے آباد بیتگاں۔ و ان موجودہ وقت ءَ وہ چیزے سال یہ لال محمد وت کجا نندوک بوتا؟ لال محمد بھی ہمیدا نشتا، میں وتی وارث ہیں۔ اچھا، آ لال محمد دگرے کہ لالو کے تا یہ نام کے آ دگرے کہ یہ نام لالو کے آ گبولی۔ آ گبولی۔ آ گبولی۔ یہ میں وتی وارث ہیں۔ جی ہاں۔ کلمتی ہیں۔ بلے۔ گڑا وجہ بیا کہ یک زمانگے بیتا کہ شہر مردماں ووٹ دے حق بیتا، شہر کجا ہم پسگردائی ہے بس، باقی مضافاتاں شہر حق نہ بیتا ووٹ دے گئے۔ ووٹ دیگ حق نہ بیتا۔ گڑا 1959 ءَ حکومت ءَ اعلان کتگ کہ نی بیا مضافاتاں بھی گوں وتا ہور کنیں۔ گڑا ووٹ کتگ ئے، ایداں وجہ مئے گورا حاجی ہاشم چڑھتا، be D member, be D member زمانگ بیتا۔ ہاں۔ اوداں حاجی میاداد کلمتی چڑھتا۔ نی انچو دو سے کلمتی ہمے رنگا چڑھتگاں۔ گڑا وجہ چانی مستر دوستاں چے بیتا۔ اچھا، ڈسٹرکٹ کونسل چیئرمین سجیں کراچی ءِ حاجی دادریم کلمتی بیتا۔ واہ۔ انچو کہ انی گندے کہ سلمان ہے نا، جی ہاں۔ آ زمانگ ءَ حاجی دادریم بیتا۔ کہ مطلب یہ کہ یہ ملک مئے دستا چی وہ کدی رنا نہ بیتا نا۔ صحیح۔ بلے نی آبادی ہمچو ودتا کہ ما آرت توکا واد ہیں۔ صحیح۔ ما آرٹ توکا واد ہیں، مقامی مردم درو انچے ہیں۔ جی۔ آرٹ توکا اچھا، آ زمانگ ءَ گڑا واجہ ایک کاشتکاری زمینانی سرا بوتا، اودے فصل و مطلب پیداوار چی چی بوتگ ات؟ واجہ داں ما گونڈ بیتگیں، ما یاد بیتگیں، داں بٹاٹو ہم کشتگے، او پپیا کشتگے، چماٹا، ہنچیں سبزی، ترکاری درو کشتگے، مطلب پل بیتا، پپیا بیتا، چماٹا بیتا، گوار بیتا، مرچ بیتا، گجر، موری، ہنچیں فصل کشتگے۔ ایشاں مئے زبان سندھی تو پٹ فصل۔ یکی اے ہما چیز کہ ختم بئیگی نا، یکی استیں درچک نا، آ ختم نہ بی نا۔ صحیح۔ اے پٹ فصل انت، 2 ماہ، 3 ماہ مدت نے، 3 ماہ رند ختم باں۔ گڑا ایشانی کاروبار زیادہ ہمے بیتا، پٹ فصل کشتگے۔ من یلا اے فصل کہ پورے ادا کہ درتکا ملیرا، یہ پورے کراچی تک شتا سر۔ کراچی شتگا، یہ واجہ اشتراں برتن تے، اولا گاڑی رواج نہ بیتا، وہ گاڑی راہ نہ بیتا۔ ہاں۔ اشتراں لڈتا برتن تے لی مارکیٹ۔ منڈی ہمودا بیتا۔ یہ اشترا داں اوداں برتن، اشتر باڑو بیتا 4 آنا۔ ہاں۔ 4 آنا باڑو بیتا، ایشان باز چی برتا رسینتن۔ ہاں۔ یہ تو زن بازیں اشترے بیتا شتگا نا۔ ہاں۔ یہ ہما زمانگا یہ بلوچ کالونی نے، بلوچ کالونی پاٹکی۔ ایشی نام بیتا کیا پاٹک۔ کیا پاٹک، کیا کتگے ایشی نام۔ اسی کیا کہ ہمیں اشتر روگا بیتا باراں گو، یکی ریلا جتا۔ ہمے مردک گوں رہتا ہور میں انجن سرا پش کپتا۔ آ ریل شتا، اے انجن سرا بیتا۔ اے شتا وہ نا پات کر، اڑے بیا ما وہ ریل سرا آیا۔ نی ہمے کیا، ہمے رنگا بچتا، بڑے اسی نام کتے کیا پاٹک۔ واہ، واہ۔ نی وہ خیر آئی نام نی تگے رے، صحیح۔ بلے بلوچ نی بلے معروف بیتا کیا پاٹک۔ صحیح۔ اچھا، یک وہدے واجہ چو گوشنت کہ مطلب 18می کرنا زمانگا کہ استے انڈیا ءِ گورنر رچرڈ آ کہ استیں کراچی ءَ وھدے آپ ءِ کہ معاملہ دیما کیت کہ پورے کراچی ءَ کہ استیں آپ دئیگی، گڑا ڈیملوٹی یک بلوچانی دمگی، جی، ڈیملوٹی، دمگی۔ ہاں۔ اودا گوشنت کہ 20 چات کہ استیں جنگ بی، اودا آ زمانگا تاریخ ہمے گوشی کہ 5 فٹ، 7 فٹ یا 10 فٹ ءَ چہ آپ کہ استیں درتکا و آئی پورے کراچی آپ داتا، 50 لکھ گیلن یک روچے آپ کہ استیں در کپتا۔ و مرچی کہ استیں ما اگاں گوانک جنیں گڑا انو کہ استیں چات واجہ جنگ بی چنچو فٹا آپ در کیتے؟ واجہ انی چات 100 فوٹا و آپ ظاہری کن۔ کہ تو گوشے کہ ما کاشتکاری واسطے بکشاں وہ 200 فوٹا رو۔ بلے آپ وش نہیں۔ چیا وش نہیں؟ آ وھدی وش بوتا یا؟ آ وھدی اے واسطہ وش بیتا کہ اے کور سجن ریک بیتا۔ انی کہ مئے کور چو جہل ہے نا، اے جہل نہ بیتا، انچو مئے میتگا ہمدست بیتا۔ کور انچو ملا ملا نہ شتا نا۔ صحیح۔ نی کور سے ریک بیتا، ریک ہی ریک بیتا۔ اے ریک آسے آپ داشتا۔ مئے میتگ مسئلہ بیتا، اے کور چو بند بیتا آپ نا، اے حاجی ہاشم میتگ۔ ہاں۔ آپ چو بلا آپ بند نے متر رہتا۔ اذا سجن سال آپ اوشتاتا۔ نی گڑے چات کجا کٹتگاں، آپاں وش بیتا۔ رندا گڑا ریکا کشاں بیتگاں۔ مئے کماشاں بھی غریباں انجن ایر کتگا۔ گڑا یک سالے طوفان یات کہ ایشی ہمیں سجو سست۔ ہمیں کہ سستی نے آ دیما، سادی ریک کشتگ تنتے۔ جی۔ دریا دپا چی زورتگے۔ یہ کمو زمین مئے کماشاں وارانٹ کتگا، یہ سرا چی آپ کشو۔ یہ ور ریکی ہے نا، ریک آپا وروک دا۔ آ زمین آ کار درست ہوتا۔ نی مطلب چی اولا کہ ریک بیتا کورا۔ ریکا آپ داشتا، آپ برزا بیتا، آپ وش بیتا۔ نی ڈملوٹی ابھی آ زمانگا کہ کور وہ چمانگو چی اتکگا نا۔ آنگو ریک گیشتی بیتا، مئے گورا خیر باز بیتا۔ نی کشاں آپ داشتا، آپ برزا بیتا۔ برزا آپ بیتا، وشاں بیتا۔ نی کہ ریکا کشاں بیتا، کشاں ریک ہمینچو تو کشتگے کہ جالا شیر ظاہر کتگے۔ ہم یکدم رکتا صفا کتا۔ اوہ۔ نی ملیر و غیر آباد بیت، مئے مردم میتگ غیر آباد بیتاں، بلے شہر آباد بیتاں، شہر ہم بلائیں بلائیں بلڈنگ بندی بیتاں، بندی بیتاں، ادا مئے گورا۔ تو شہرا چی ابید وچ ما کہ استیں کوہنیں عکساں گندیں، ادا ملیر چپ و چاگردا بلوچ زندمان گندیں، مرچی گندیں کہ چاریں نیمگا فیکٹری آ، کہ استیں آگا فیکٹری آ چی کارجاہ مزنیں مزنیں دوتاں دراگا۔ ایشی ءَ چی مطلب اے آبادی اتکا، خوبصورتی بلکیں اتکا، روزگار ہم مردماں رستا۔ بلے چاگرد ءِ سرا، ملیر ءِ زیبائی ءِ سرا، ملیر ءِ ہما کہ جلوہ ایں، آئی ءِ سرا چنچو اثر کپتا؟ واجہ، اے تو بس انی کم وقت گپ ہے نا۔ یک زمانگے بیت ما ادا تقریباً 94 ءَ ما استیں بواروا پان کشتا۔ پان باز شر بیتگاں، چیا کہ آ موسم وش بیتا۔ نی ایشانی آلودگی انچو ودتا کہ مئے ملک ءَ ادا وانگا گیشتر ہے نا، ادا بھی ہما فصل کہ ہما رنگا بئیگ لوٹی، آ رنگا نہ بئیگاں۔ او گاڑو سائیڈ کہ پان واسطہ او کیلا واسطہ، انچیں فصلانی واسطہ مشہور بیتا۔ نی اوداں بھی اثر انچو کپتا کہ ہما رنگا مطلب سرد و گرم نہ، بلکہ گرمی گیشتریں، سردی کمتریں۔ یا پان فصل نہ بازیں گرمی نہ سگی۔ صحیح۔ آ فصلان سرا بھی اثر کپتا۔ مطلب فیکٹریاں سرا مئے زراعت باز اثر کپتا۔ او ہما زراعت باز اثر کپتا، او ہما فصل کہ مرچی چی 20 سال پیسر کشگ بوتگاں، چوشیں مطلب لہتی فصل استانی ناما گپت کنے کہ مرچی ناپیداں، بوگا نہ، نہ رداں۔ ما چوشیں کہ نی مئے میتگ استیں، اولا ما ادا پان کشتا مردماں۔ نی آ پان بکشاں، آ پان ہما رنگا نہ، بلکہ پان نہ باہاں۔ پرچی کہ نی موسم باز گرم بیتا، و آ پان انچیں فصلے کہ آئی گرم برداشت نہ بی۔ صحیح۔ پرچی کہ آ سردیں علاقہ جی، مردم جی۔ آ انچیں علاقہ مردم ملک چیز فصل ہیں کہ وہ سردی ہم باز نہ بی، گرم ہم باز نہ بی۔ نی آ فصل ہستیں چونکہ گرم مسالہ ہیں وغیرہ، یہ ہما ملکانی فصل ہے نا۔ نی آ گرم مسالہ ویدا ہونا باں۔ جی۔ او یہ پان بھی ہما ملکاں چی، او موز، مئے گورا حاجی دادری ما ساری آرتا معروف کتا نا۔ اچھا۔ حاجی دادری ما سے گاڑو آباد کنگی بیتا۔ گڑا چہ چرتے پان موز ہستاں، بلے سندھی موز ہستاں، سکیں بلا ہما بیکاریں موز نا۔ ہاں۔ گڑا چہ تحقیقات کتا، ایشی ہستیں سری لنکا چہ بج لوٹائینتا۔ بج چیا؟ کسانیں بچو بیت کشن نا، بنڈکاں۔ ہاں، ہاں۔ گڑا یہ بنڈکی چہ کل کتگاں۔ گڑا سائیں موزی موز بیتا داں کہ 20 سالا کلمتیاں موز گوں مزاق کتا، آبادی واہ، کتا، واہ، واہ، واہ۔ یا زمانے ایشی آئی لینڈ اچھی آلو ہم کسے تو مارا بیتا۔ اے، ہما مئے کسانی بیتا۔ ہاں۔ آ، اچھی شو والا کوکا تو کا اتکتا میں بیچ نا۔ ہاں، جو۔ او ادا کشتگے وجہ، آلو کشتگے، آلو بے انتہا بیتا، جنین مردین ہر کسا کار کتا۔ کلپی والا اتکا نا با۔ ما ایشی کہ بٹاٹو داتگا، یہ گل بیتا۔ صحیح۔ ما گل بیتی کہ شکر بٹاٹو کا زیرگی ہمارا کلپیا دے گی۔ اچھا۔ مجھے زر ہوا نبی صحیح، نا۔ صحیح۔ ما کہ اڑے بھی وہ تماشے بٹاٹو کا زیرگی ہاں۔ کلپیا دے گی۔ آئی ہم مشکل آسان بیتا۔ وجہ کماش شمئے مطلب آ ملیر جندے بابت کہ ملیر جندے شراب یہ تو مانا شریں وڑیا کہ اس نے جی۔ گوشت۔ ملیر جندے مانا بابت چے گوشتاں، کماشاں چے گوشتاں، شما چے مارے چے فکر کرے کہ پرچہ اے دمگ نام کس ملیر ایر کنگ بوتا؟ بچہ ملیر مئے بلوچ ہمیں گوشن کہ اے سرسبز و شادابیں جاگہ ہے، بلکہ کہ اے گپے لکھتا، دہکانا، دہکان چی ملیر اصل ایسن کہ مئے جنینا سر گوپتا، دو مٹ کتگاں، آئیشان سرگواپ دو مٹیا چی آ گوشن کہ مرچی سر ملیر کتا، مرچی چو زیبدار کتی سم۔ ہاں۔ آئی مطلب ہمیں آئے گی کہ زیبدار، ملیر مانا زیبدار، زیبدار۔ خوشحال۔ صحیح۔ انچو کہ 1700 و چیزی ہستیں، کئے دانچے گوزگا بھی۔ ناومل پاٹنجرا گو۔ جی ہاں۔ آ کہ ملیر ءَ کئے، ایشی ہیچ چون آبادیں ملکے۔ اچھا۔ ایشی ہمیں تو سمجھ کہ ملیر ریگستان توکا اے یک نخلستانے۔ ملیر ہاں، ہاں۔ کراچی ریگستان توکا یک نخلستانے۔ نخلستانے، واہ، واہ، اے سم انچو آباد و سرسبز بیتا۔ صحیح۔ وجہ ملیر ما چپ و چاگردا گندے کہ بازیں دمگاں، میتگاں، آ مردمانی نامانی سرا کہ استیں ہیر انتیں۔ آ ڈاڈے شر جوڑے تھے۔ وجہ خیریت ہے۔ جی۔ ملیر مطلب نام، لہتے نام انچیں کہ آ بلوچانی نام کہ استیں ہاں۔ استا۔ ہما دمگ کہ بلوچانی نام سرا ایراں کہ یک دمگے آدی ہما رویں، مطلب ملا عیسیٰ گوٹ ہیں، ادا کہ استیں تو شمبے گوٹ ہیں، میتگ نام کہ حاجی شاہ علی میتگ ہیں، یا دگہ انچیں میتگ استاں کہ ملیر چپ و چاگردا کہ آ بلوچانی نام سرا ایراں و آہانی اگر تو کردار ءَ و کارست ءَ اگاں مئے چاروکاں، گوشداروکانی بابت ءَ گوشت کت کنیں کہ کئے کئے بوتگاں مردم، آہاں گوست ءِ زمانگ ءَ وتی چاگرد ءِ، وتی مہلوک ءِ واستہ کجام کردار پیلو کتگ کہ آہانی میتگ آہانی نامانی سرا ایر کنگ بوتگ؟ واجہ، ادا مئے گورا ملا عیسیٰ معروف بیتا۔ ملا عیسیٰ استیں حکمت ءِ ہاں زانوگرے بیتا۔ صحیح۔ و باز داناگیں مردمے بیتا۔ آئی میتگ استیں، نقشہ توکا بھی استیں، بلے یہ استیں جدگال کہ سندھی لفظ کنا، یہ مارا بلوچاں چہ براہوئی، براہوئی۔ گڑا من چون براہوئی ہاں چے گوشے، ایشی ما براہوئی ہاں چے کردی۔ اچھا۔ نی آ نقشہ توکا استیں، عیسیٰ براہوئی لکھتا، گوٹ عیسیٰ براہوئی نا۔ ہاں، ہاں۔ پرچہ کہ آلہ کارکنو کو ہما بیتگاں، آیاں یہ رنگا لکھتا۔ باقی علم دوست، مئے میتگ توکا علم دوست بیتا، غلام قادر۔ صحیح۔ غلام قادر استیں، مئے میتگ ءَ اسکول نہ بیتا۔ صحیح۔ مردم چک بیچارہ کجا شتگاں وانگا حیران بیتگاں۔ گو اسٹار گیٹ گوشنتی نا ایئرپورٹ نزدیک۔ جی، جی۔ اودا بیتا موریا گوٹا، ولا اے آبادی نہ بیتگاں نا، اے مہاجرانی تو آبادی نہ بیتا۔ گڑا لاتے پرشانا ہما گوشتا، بلے علم نہ اے نا۔ لاتے گو شرابی اشتا میتگا چہ باز دیر بیتگاں۔ او ہر کس شوتا نہ بیتا، قضا یکی شوتا، بلے آئی علم مکمل نہ بیتا سم کہ دین چو دیر چوک کجا شت کنا۔ یہ گرم جلا، اولا موسم انچو بیتگاں، و ریگستان بیتا، سائے نہ بیتا۔ کوری ہستے۔ کوری ہستے، یہ دیوی درچکا گندگے۔ جی ہاں۔ یہ رندی معاملہ، اشی قصو انگا ترا گوشاں۔ صحیح۔ اور پیسرا یہ درچک ادا نہ بیتا، یہ دیوی نہ بیتا ایسا۔ جی۔ گڑا یہ مردم انچو بزگ بیتا۔ و ملا غلام کا ایشی غلام قادر شتا، جی یعنی ہوتا۔ یونین کونسل دور بیتا، پدا شتگاں ایریگیشن۔ کجا سال و زمانہ کی ہیں یہ اندازہ؟ 1964 یہ اسکول بنیاد کا ایر کتا غلام قادر۔ واجہ غلام قادر ہمیں دے نندوک بوتا شہر؟ غلام قادر ہمیں دے نندوک بوتا، رستم صاحب ماما ہیں، منی ماما ہیں، حکیم ہیں، ناکو ہیں۔ جی ہاں۔ میں وتی ہیں۔ بلے۔ ہاں۔ وچ باز سردردی کتا یا بری چہ گز اسکولے بستا۔ گز اسکولے بستا، آئیں گوشتے کہ ما شمارا ہچ نہ دیں۔ کیا گوشتا ایجوکیشن والا ہیں۔ صحیح۔ بلے آئیں سرا نہ کپتا۔ گوشتی بھائی ما گز جاگہ بستا۔ شاباش۔ دو کمرہ بستا۔ دو کمرہ کہ ایشی بستا، گڑا آیا ماستری روان داتا۔ ماستری داتگے۔ صحیح۔ آخر چیزے وقت گوستا، گوستا، گڑا یہ اسکول بوسیدہ بیتگا، گزے بیتگا نا۔ جی ہاں۔ گز آخر ختم با۔ نی پدا ایشی وجہ کوش پادا کتگا شتام چن رندا۔ با یہ وہ ختم بیتگا، نی مارا عمارتے بندے بدیت۔ ایجوکیشن والا وجہ ہاں، سر ندیاں، زمانگا ہندیاں گا دولت گرنگی۔ بلے ایشی بازیں منت زاریہ۔ گڑا گوشتی کہ ما شمارا نیم رقم دیں اسکول بندگے، باقی نیم شما وہ پیدا بکنے۔ گڑا وجہ جان دے میں شما نیم نہ بدیت۔ صحیح۔ ایشی اسکول بنیاد ایر کتا۔ 1964 ہاں، پکا اسکول بنیاد ایر بیتا۔ 63، 64 ایشی پکا بنیاد ایر کتا۔ اتکا، اتکا پیسو کٹت، این رقم کٹت، نیچے کنے۔ نی وجہ یہ حکیم مامی حکیم ہے۔ جی ہاں۔ آ منی اسیں پیرک ہیں، جی۔ غلام قادر۔ گڑا یہ غریب حج باز شوق بیتا۔ حالانکہ کسانی دکانے بیتی نا، پولدار مردم زرداری نہ بیتا۔ جی ہاں۔ دکان غریب چتا چتا ایر کتگا کہ ماریں حج۔ یک برے نام دات کہ دوبارہ ایشان نام نہ اتکا۔ گڑا گوشتی او چیز حکیم چیئے مامی نام بیتا فاطمہ، ماسی ہے۔ گوشتی فاطمہ نی من تو اے زراں با جائیں اسکولا۔ شاباش۔ نی حج میں خدا وقت قبول کن۔ بلائے کدا۔ بلے شاباش ہما جنین ابھی نہ گوشتا کہ من ندیاں نے۔ این غلام قادر و فراخ دلے بیتا۔ دوئین وتی زر داتگاں۔ اسکول مکمل کتا۔ ہاں، واللہ۔ واجہ سلیمان، ہمیں گپ ما لوٹے کہ پدریچ میں سر ببن کہ میں نوکیں پدریچ گپاں بزاناں کہ وتی چاگرد واسطہ میں جنی آدماں، میں مردم چونی مطلب قربانی داتا۔ باز قربانی داتا۔ ہما زمانگا بلکہ انچیں سیریں مردم بھی بیتگاں، بلے آیاں چیز شوق نہ بیتا نا۔ و باز ہستیں بیچی یہ چیز باز شوق بیتا۔ غلام قادر تو یہ چیز باز شوق بیتا۔ و ملا عبدالقادر آئی ء مسیت بندائیں تا۔ وہ مسیت بندگاں غلام قادر ء بھرپور مدد کتا آئی ء۔ زبردست۔ پرچے فراخ دلیں مردمے بیتا۔ وہ افسوس کہ غریب اولاد نہیں۔ اولاد نیست۔ صحیح۔ اچھا، تو ایک اور ہے کہ اس دیوی درچکانی بابت گپ آئے کہ تو جدا ہی قصہ ہے۔ ہاں، یہ دیوی مطلب یہ رندا اتکگ ہیں۔ ہاں، وہ دیوی قصہ یہ ہر جگہ، ہر جگہ ہر جگہ ہے، نہیں باز ہے نا۔ ہاں، زمین ہے آپا کا۔ ہاں۔ یہ استیں ما ایشا دیوی کنے، مکران سے رہے ولور۔ ہاں، ولور۔ ہاں، ولور کنتی۔ یہ استیں تقریباً 1964 آ۔ یہ ایوب خان زمانگ بیتا۔ جی، جی۔ آئی ء ایشی توم گوں جہازاں دور داتا ریتکا۔ ایشی توم ریتکی نا۔ آئی مقصد یہ بیتا کہ یہ دیوی روداں کہ گوات ریک طوفان یہ داراں۔ پرچہ کہ ملک ہچ نہ بیتا۔ جی ہاں۔ گوات کے سر کو دنز بیتا۔ دنز گوات یہ داراں۔ آئی تو ہمیں مقصد واسطہ کشتگاں۔ بلے خیر ایشاں توم خالی کتا، بلے ما نہ زانتا کہ چی آنا۔ صحیح، صحیح۔ وقتی کہ بادشاہ ہورا گورتا، ہاں۔ دگڑی، دگی کائے رو دگے وا۔ یہ کہ سرا رستا۔ ہاں۔ یہ ہر چینچو تعداد نہ بیتا نا۔ جی ہاں۔ میں کور میدان یہ بیتا، ہیچ نہ بیتا۔ صحیح۔ یہ وجہ رستگاں۔ نی یہ کہ دلوتاں چنی ہمیں سن چی وارتگاں، کوسے سمڑ وارتگاں۔ اے سمڑ کے وارتگاں تے تو اے ہمشانی گوکانی گا، پسانی گا، ہمیں پومڑان توکا، پسانی گیتان توکا، وہ گوکانی گا، اے گڑا گیشت گیشت رداں بیتگاں۔ رداں بیتگاں گڑا استیں ایشانی تعداد یکدم ودتا۔ صحیح، صحیح۔ ہاں، وجہ گپ یہ کنا اسی کہ یک انچو کہ انی مئے ملکا موجودہ حالتا بچارے کہ ما استیں مقامی مردم کم بیتگے نا۔ جی ہاں۔ نی تو جنگلا برو، اے دیوی انچو پہلے تا کہ بیچارگیں کلیریں، پنسیں، ہما ڈیڈار کوہی۔ آ اشی چیرا گاراں۔ ہاں، تو اشی چیرا گاراں کہ اشی یا اللہ، اے چی عذابے مئے سرا کپتا۔ اچھا، بلوچ ءَ را یک شریں فیسے، ہاں۔ آئی یک شریں امیجے جوڑ کنگ، خاص کر ادا ملیر ءِ دمگ ءَ کہ ما چاریں۔ ہاں۔ نیکراہی حوالہ، دین ءِ حوالہ اور اے دگہ پڑاں کہ استیں ما لہتے مردمانی کہ استیں نام ءَ گندیں۔ چونکہ تو واجہ غلام قادر ءِ نام گپت، مطلب عبدالقادر کلمتی، ہاں۔ ملا دوست محمد، مفتی عبداللہ نعیمی، حاجی داد محمد کلمتی۔ عبدالقادر، مولانا عبدالقادر ہیں۔ مولانا عبدالقادر۔ ہاں، مئے میتگ۔ اور ایشانی واجہ کردار بابت پدا ما کس طرح علمی ءُ تعلیمی حوالہ کائیں، دگہ لہتے مردمانی کسے نام کہتے کہ آ مئے استاد، آ ما وتی مئے سنگت، ما گندے آنی نام ءَ گراں، باز وہدانی ذکر ءَ کناں۔ تو آہانی بلکہ کماش آہانی دست چیرا رستگاں، تعلیم حاصل کتا۔ اے کہ دینی مردمانی نام کہ اشانی مطلب اے چاگرد ءِ واسطہ آہانی کردار واجہ چی بوتا، چونی مردم بوتا؟ دینی مردماں بھی مئے گورا شاباس ہیں، مئے گورا پدا دین خیر بیتا، بلے علم کم بیتا، صحیح۔ پدا علم انچی ذریعہ بھی نہ بیتا نا۔ اے مولوی عبدالقادر بیتا، اشی پتا شاباس ہیں، وتی لخت جگر چمدان چہ روان داتا، واجہ گجرات ءَ وانگا۔ سیدھا پرائمری کہ بیتا، اودا سیکنڈری وانگ جو مردم بیتگاں، اولی اولی ونتگیں کہ استیں بیتا، ما اے میتگ توکا چہ کئے بیتگاں؟ یکے ماسٹر جان محمد، یکے ولی محمد۔ ولی محمد، یکے ماسٹر جان محمد، آ بھی ریٹائر ہے، ولی محمد بھی ریٹائر بیتا سر۔ اے دو مردم کہ استیں، اے دے اولی ونتگیں مردمانی توکا کامیاب ہی بیتگاں۔ او ولی محمد کہ استیں جنرل منیجر بیتا، پی آئی اے چی بیتا نا؟ ہمشی توکا یک شریں پوسٹ سم ایشیا گپتا بیتا۔ اچھا، اے پادا چی شتگاں آسو ہوتا سر گرما گرم۔ تو اندازہ بجن، اے میتگ ہے۔ اچھا، شرافی دومی لفظی اے بھی گوشگ بیتئی تا، پیرکا مارا ہم گپ کتئی تا کہ جدا سراف سک باز بیتئی تا، سراف ہما دور ہے، وانیا بیتگن۔ ہاں، زرانی بدل کنوک نا۔ ہاں، ہاں۔ بکال بیتگن، اے ہسٹری میکر بلوچی۔